عاشق و دشمن ہے کہ یار دبوی یا دزوی باقی خلاص تو یار نا یار مارو خطی تا دمین نا دا نفرت قابل تا نفرت تو تپا کی تین تیرا گیا کتا بدماش شنشاہ نو مام سا دا سیدانو پا کورانا ہے کہ سترگی ندی غڑو نو بیا زان نا تو فولاد و دیوالو نا راتاو کا زورا ورا آتا سپتا دا چی توت ستاوی او توره ستاوی او دا پختو تی کداران رال دا تر پاتی شوی حیات بودی دا خپل پختو لپتا پسره بچه بابا پا فیصله می فیصله وا او دا بابا پا فیصله می فیصله شوا یو حسل تا بدنامے پا دی اور کی سوکس وزی نو بیاتی نا پیڑے پا پیڑے تا بدنامے دا داغ نزی ما تا بدنامے تا دی داغ نو ساتا تا یہ ویڈا میں پنسیب کی صرف تا گمرگان و شرنگار بھی تا ناوے جوڑا تا یہ ویڈا میں پنسیب کی نشکی دی من می دا غیرت پیو داو باندی دا جند و خزانی بیلو دی تا ممندی دا یارای پا کشکول که می پڑون بی زل تا غرز کرن سیولی دا چاپ دا چی پا کم دے کیو درے کم نو کتار ہم دا حاغ دین شروع سمو سر سمیم او لیونو سر لیونیم چی مالا پا مختیتی مہدہ تا پیڑا چارا کا چارا کا ننگو پا مڑانا کستائلے چی ہر چائم زلمے دا پختن خوائم ولی شزو دا خپل کاروبار پلار کی خخم ہوگے و باسم او کبری ورن نباسم نو بیاتا کر او دا میدان اتفاق اگر چه رشتی آوه لیدی سره چه تنگشی نو پچنگشی پچنگشی او ترین ون نه در دزی او نه در دبی زخوز پک خلق داسه رو کوم داسه سنگا چی از مره دا سنگل نا گیدران رکوی نو بیا کم تو دا پوائنٹ او فائٹ دا دی دا خپل کور دا نغری دریم گون گنم تمی دا خپل لار خن گنی دا پوئی کا چی زمان دی عزت پل من داغ نا لگئی گنی قسم پا خودے چی دا دی پا وینو بیدر لوئی زم زچی دا خپلی وینی نا خپلا مینہ قربانا ولشم نو یاری تیم زارا ولشم حالا وش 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 حالا وی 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 چی دا دا درور والے او دا دوستای پا وجا دا دی دنیا نمی زدور شو زدور شو زخو پا خپلا نازماری فوٹو سٹیٹ ایم فوٹو سٹیٹ زما پیار باندی زور چکنا نو قسم پختے جستاز پخانہ دانبا دور تم جوڑ کم تا سر خبر اکول خو پا ٹیکٹر کے ٹیپ غگول لی نہ پیچھے دیکھو نہ آگے دیکھو اوپر دیکھو اوپر چھ بدماشانو سرا مچھڑائی دیتا ویلیش دا کرکل بابا دا گٹٹ جاوگیر آو دا کرکل کیرو خدا سے لانا خبری کیا لیکن کبر تا نا صدر تروانی کٹس دیو کدت رو ریزویا نستا سرم لانو